السلام علیکم واجہ، چونڈکے کمانتا یاگل یازی وانینی۔ بادشاہ ہمے گپ وش بو، آ گل و مہران تہا گار بوت۔ گوشتی کہ گل تئی گل انت، زین اڈ کنگ تئی ہنر انت۔ بادشاہ ہمے گپ وش بوت، آ گل و مہران تہا گار بوت۔ میرو ءَ قصہ آسر کت۔ آ تتکگیں بادشاہ گوں لوگمان ءِ مردماں شاہی دربار ءَ شادان ات۔ آئی ءَ میرو ءِ قصہ سک باز دوست بوت۔ دربار ءِ ایدگہ نشتگیں مردم ہرچ یکے ءَ گوں یک ہیالے ءَ شادان اتنت۔ میرو ءِ آورتگیں قصہ ءِ ندارگاں آ وتی دل ءِ تہا مارگ ءَ اتنت۔ بادشاہی ءِ شاہی مہمان آیاں شاہی دربار ءِ واب ءَ برتنت و شاہی مولد ءَ میرو ءِ جنک ءِ نیمگ ءَ چارت و میرو ءَ گوں مہر وتی لوگ بانک ءَ چارت۔ پد ءَ پاد اتکنت۔ آ دوئیں ہمراہ بوتنت، گڈی گوادگر ءِ ایہوتیں مہر وابجاہ ءَ شتنت۔ استال آیاں چارگ ءَ اتنت و شپ ءِ نمبیں گوات آیانی وشیں دنانی بوان آتارگ ءَ ات۔ بادگیر ءِ شپ ءِ تہاری رازے وتی دیوالانی سرا نبشتہ کنگ ءَ ات۔ میرو ءِ بہت تنگہیں تاس ءِ تہا دو چاپی جنگ ءَ ات۔ تنگہیں تاس ءِ تہا دو چاپی جنگ ءَ ات۔ شپ ءِ تہاری گوں استالاں ندارگ چارگ ءَ ات۔ چارگ ءَ اتنت۔ بام گوں مہلبیں سیمین گوات ءَ پیداگ ات۔ بادگیر ءِ گڈی گوادگر ءَ واہگانی کندیل روک ات۔ روکیں کندیل ءِ روژنائی ءَ نوکیں کسہے گوں وشیں ہیال و ندارگاں نبشتہ بوگ ءَ ات کہ آزمان پہ وابے اوست و جمبراں ہور کنگ ءَ ات۔ شپ ءِ تہاری ءَ وتی پند برتگ انت و بام ءَ داتگ ات۔ پرند و چرند وتی کدوانی تہا پاد آتکگ ات و وتی روزی ءِ درگیجگ ءِ ہاترا وتی بانزلاں سرینگ ءَ اتنت۔ شاہی مولد پاد آتک، شاہی کنورجاہ ءَ شت۔ ارزبند ءِ وہد ءَ بادگیر ءِ سرجمیں مردم و کاردار شاہی ورگجاہ ءَ ساڑی بوتنت، بلے میرو گوں لوگبانک ءَ گڈی گوادگر ءَ مہرانی وابجاہ ءَ واب اتنت۔ میرو ءِ جنک گوں وتی پیرک و بلک ءَ ارزبندی کت و پدا گوشتی کہ شپی منی پت منی واسطہ کسہے بیاریت۔ شما درست منی وابجاہ ءَ شپ ءَ بیائیت۔ بادشاہ کندگ ءَ لگت۔ آئی ءَ وتی نماسگ ءِ اے گپ باز وش بوت و نماسگ ءَ گوشت، ما درست اے شپی تئی مہمان ایں۔ نماسگ کندگ ءَ لگت، چون منی مہمان ایت؟ شما ہر روچ ہمدا ایت۔ مہمان چہ ڈن ءَ کاینت۔ بادشاہ پدا کندگ ءَ لگت۔ شاہی مولد ءَ سرپد کت کہ وہدے کہ ما درست تئی وابجاہ ءَ کائیں، بزاں ما تئی مہمان ایں۔ تو شپی مئی ورگ و چرگ ءِ ذمہ ءَ بزور۔ میرو ءِ جنک پدا حیران بوت۔ شاہی مولد کندگ ءَ لگت، گوشتی، تو پکر مکن، من تئی مہمانانی مہمانی کناں۔ بس تو بگوش کہ اے شپی شام ءَ چے اڈ بکناں؟ آ کندگ ءَ لگت، وتی پیرک ءَ چارگ ءَ لگت۔ بادشاہ ءَ گوشت، مرچی منی نماسگ ءِ دل دوستیں ورگ اڈ کنگ بہ بنت۔ آ ہمے گپان ات کہ میرو ءَ گوں وتی لوگ بانک ءَ آتک انت۔ آ نوکی چہ واب ءَ پاد اتکگ اتنت۔ پاد اتکگ اتنت۔ شاہی مولد ءَ پر آیاں ارزبندے آورت۔ بادشاہ دربار ءَ شت۔ میروئی جنک ءَ گوشت، اے شپی منی پیرک ءُ بلک منی مہمان انت۔ میرو وتی جنک ءِ چارگ ءَ لگ ات، پدا بچکندگ ءَ ات۔ گوشتی، چون تئی مہمان انت؟ آئی ءَ پہ نازے گوشت، اے شپی شما درست منی مہمان ات، منی وابجاہ ءَ بیائیت۔ میرو ءِ لوگ بانک ہم کندگ ءَ لگ ات۔ آیاں وتی جنک ءِ اے نازگری دوست بوتنت ءُ آ ڈلگ ءُ مزن ات، بلے آئی ءِ پپلی نہ شتگ ات۔ آ بادگیر ءِ پل ات۔ میرو ءَ گوشت، شر انت، اے شپی ما درست تئی مہمان ایں، تئی گور ءَ کائیں۔ جنک ءَ گوشت، بلے کسہ ہنچیں وشیں بیار کہ منی پیرک ءُ بلک وش بہ بیت۔ میرو پدا بچکندگ ءَ لگ ات۔ چہ آئی بچکندگ ءَ بادگیر ءِ دیوالاں شادہی کت۔ شپ ءَ میرو ءِ جنک ءِ وابجاہ درست مچ بوتنت۔ آیانی جنک گل ءُ بال ات۔ میرو ءَ بوریں شال ءِ کسہ ئی بنگیج کت۔ کسہ روان انت۔ واجہ منتواراں، واجہ پاکاں سلام برسیت۔